الله الرحمن الرحيم وما كنت تتلو من قبله او نوی تلستون کے مخی د دینا من کتاب د کتابنا ولا تحطو بیمینکا او ندی لکل کول پا خلاص باندے ایزان پا دا وقت کی لرتاب المفتلون شک بکڑو باطل پرستو بل هو آیات بینات بلکہ دادی دلائل سپا سپا فی صدور الذین پسینو داغ کسانو کی اوتو العلم چورکڑ شوید ورطا علم وما یجادو بی آیاتنا او انکار نکی دایاتنو زمانگنا الا الظالمون مگر ظالمان وقالوا ایدی لولا انزل علی آیتون ولن نازلی پدبان سموجزام من ربی طرفا درب ددنا قل ورطو آیا انما الآیاتو یقینا موجزی عند اللہ فنزد اللہ دیم وَإِنَّمَا أَنَا نَذِيرٌ مُبِينٌ او یقینا زیما یرون کے اخکارام اولم یکفیم آیا کافی ندا دی لرا انا انزلنا چه یقینا منگا نازل کرده علیکل کتابا پتابانی کتابا یطلا علیهم چلستلشی بدی باندیم ان فی ذالک لرحمتا یقینا پدی کے خامخا رحمت دے وذکرا لقوم یومنون او نصیحت دے دا پارا دا مومنانو دا پارا دا قوم مومنانو قل ورطو یا کفا باللہ کافی دے اللہ بینی پمنزما کی وبینکم او پمنستاسو کی شہیدن گوادیم یعلمو پوئیگی ما پاغ سبانی فی السماواتی جدی پاسمانونو کی والارضی او پزمکو کی والذین آمنو بالباطلی آغا کسان چیمان روڑ دے پا باطلو پا شرکم وکفرو باللہ او کفر کڑے پا اللہ اولئک هم الخاسرون دغا کسان دی تاوانیان